دردن جو درياء. ڏاها ٿيو ابا، ڏاها ٿيو. رڳو هڪڙو هفتو منهنجي نياڻيء کي موڪل ڏيو ته مان ان کي ڳوٺئون گهمائي اچان. ابا، اتي ڪا پڦي اٿس، ڪا ماسي اٿس، ڪا چاچي اٿس، ابا انهن سان ملي جلي نئين سئين ٿي موٽي ايندي. چاچا، اڳ به مون توکي چيو نه ته دادلي کي موڪل ڪانه ملندي. جيڪڏهن اهڙي ڳالهه آ، تون چاچين، مامين سڀن کي هتي وٺي اچ، هتي دادلي سان ملي وڃن. اهو وري ڪهڙو هن کي ڏس ٿو ڏين. اڳي ڌڻ رهيو پيو آ گهر ۾. اڳي ئي اسان جو سڪون برباد ٿي ويو آ. وري ڌڻ ماين جو ٻيو وٺي ايندو، پوء انهن کي ڪير منهن ڏيندو؟ او ابا، تڏهن ته چوانو ٿو نه ته منهنجي نياڻيء کي موڪل ڏيو ته مان ان کي ڳوٺو چڪر ڏيارائي اچان. ڇوڪري کي اجازت ڪونه ملندي، اهو تون سوچ به نه. چاچا، مون توکي چيو نه هو ته هي دادلي کي ماري ڇڏيندا. بسڙي، توڙي تو ڪڏهن کان ٺاهوڪو ٿيو آن، جو وڏن جي وچ ۾ ٽپو ٿو ڏين، هان؟ اوبا، اها هن جي پراڻي عادت آهي. مان ڪڏهن وچ ۾ ڳالهايو آهي؟ باقي اهو پڻهين ٿو ڳالهائي ڇا؟ سلطان، ايترو ڏنگو نه ٿي. اهي ڏنگايون اسان کي به اچن ٿيون پيون. اسان نه ٿا چاهيون ته پاڻ ۾ ڦڪا مٺا ٿيون. چئبو ته تون مون سان ڏنگايون ڪندين. ڇا؟ تون آسمان تان لهي آيو آهين؟ هين؟ مڃان ٿو، مڃان ته تون مون کان ڌڪ چنبي ۾ ڏاڍو آن. سلطان ياد رکي ڇڏ، پر جيڪڏهن مان ٻئي هٿ ڪنن تي رکي ۽ رڙيون ڪيون آهن ته پوء سڄو ڳوٺ گڏ ٿي ويندي، پوء خبر پوندئي منهنجي وزن جي. ها. اها بڪواس منهنجي سامهون نه ڪندو ڪر. هاڻي مان به ڏسان ٿو ته گلو ۽ دادليء جو گهر ڪيئن ٿو آباد ٿئي، ڇو ته توهان کي خبر ئي ڪانهي ڪا ته نظام نانگ آ نانگ، جنهن کي چکي تنهن کي موت چکي. ادا، تون چاچا نواب تي پيو الزام هڻين نه، هاڻي خبر پئي ته ڇوڪرو ڪٿان مليو؟ ڇوڪرو واپس آيو آ، پر مان اڃا جاچ نه ڪئي آ ته ڪٿون آيو آ ۽ ڪاٿان مليو آ. سلطان وارن جو جيڪو دوست شمون آ نه، ان جي ڪچي واري زمين تان ڇوڪرو مليو آهي. هاڻي تون پاڻ ويهي سوچ ته اهو ڪم ڪنهن جو آهي؟ پوء ته اهو ڪم پڪ سلطان وارن جو هوندو. پر سلطان وارا ريس سان ائين تڪڙ ۾ نه ڦٽائيندا. مون کي پوري پڪ آ ته هن شموء کان سڄو ڪم چاچا ورتو آ. ادا، مان ته شڪ ٻئي طرف آهي. تون ڇو ٿو هروڀرو چاچي جو نالو کڻين؟ پاڻ کي ڇو ٿو بدنام ڪرين؟ پهريون ڇوڪرو اڪبر خان وارن وٽ نه هو، هنن جي قيد ۾ هيو. تڏهن اڪبر خان خاموش هيو. هاڻي ٿورئي چپ رهندو. هاڻي ڏسجانء، اڪبر خان سڄي ڳوٺ ۾ باهيون ٻاري ڏيندو، ڪنهن نه ڪنهن کي وٺ ڪندو. اڪبر خان ڪجهه نه ٿو چوي ۽ نه ئي چوندو. هن پئسا ڏيئي ڇوڪرو واپس ڪرايو آهي. ۽ چاچا نواب ڳالهه پيو ڪري ته پئسن وٺڻ وارن پڻي اڪبر خان کان قسم ورتو هوندو ته ڇوڪرو جيڪڏهن اسان واپس ڪيون ته اڪبر خان واپسيء ۾ ڪو به سخت قدم نه کڻندو. ڏسجانء ادا، ڪجهه ئي ڪونه ٿيندو. تون هروڀرو پريشان نه ٿي. پر اهو ته چاچا ٿو چوي نه. هڪڙي ڳالهه ياد رکجانء، اڪبر خان اهڙو گند ڪندو جو ڏيهه ڏسندا. ۽ ها، انهن کي لڪڻ جي به جاء نه ملندي. بس رڳو اڪبر خان کي پڪا ثبوت هٿ اچن. ادا، تو مٿان ته شڪ نه ٿس نه؟ ادي، جيڪڏهن ڪم اهو چاچا جو آهي نه، پوء هڪڙي ڳالهه ياد رکجانء. ته تو وارو ڀاء به ڪونه بچندئي. زليخا، مان تيار ٿي وڃان ٿو بانو کي وٺڻ. ڪيئن به ڪري هن کي مڃائي اڄ وٺي ٿو اچان. پر ٻڌ، هتي وٺي اچانس نه، هڪڙي ڀلائي ڪجي. هن سان جهيڙو نه ڪجي. سائين مان هتي هوندس ته اسان جو جهيڙو ٿيندو. بانو بيگم جادو کي منهنجي باري ۾ الائي ڇا جو ڇا چيو آ. سائين جي اها حقيقت مان توکي کولي ٻڌايان ته. تنهنجا اجايا مايون ڪن ٿيون ڀرين. الٽيون سلٽيون ڳالهيون ٿيون توکي ٻڌائين. انهن تي يقين نه رکجين. بس سائين تان به بانو بيگم جي گهڻي وڪالت نه ڪيو. مان ۽ بانو بيگم ڪڏهن به گڏ نه رهنداسين. بس ڪجهه ڏينهن توهان صبر ڪيو. مان شهر وڃان، پوء توهان ڀلي بانو بيگم کي هتي وٺي اچجو. ڀلا سڀاڻي توکي شهر ڇڏي اچان، اتي ته خوش رهندينء نه؟ وڏي تڪڙ آ سائين توهان کي بانو بيگم کي هتي وٺي اچڻ جي لاء ها نه؟ ڳالهه اها ناهي زليخا ته مون کي تڪڙ آهي، اصل حقيقت اها آهي ته ڳوٺ جا سمورا ماڻهو اسان تي کلون ٿا ڪن. ۽ ٻي ڳالهه ته اسان بانو بيگم کي آخر ڪهڙن گناهن جي سزا پيا ڏيون؟ سائين اسان ته بانو بيگم کي ناهي روڪيو نه ته تون هيڏي نه اچ. اجايو ضد ته سائين هوء پاڻ ڪيو ويٺي آ. زليخا، جيڪڏهن هو ضد تي آهي ته ڇا ڀلا تون ضد تي ناهين ڇا؟ اسان تي فرض ٿو ٺهي ته ان کي پرچائي وٺي اچون. بس سائين، توهان ڄاڻو ۽ توهان جو ڪم ڄاڻي. ڀلي وڃي بانو بيگم کي توهان وٺي اچو. بس صرف ٻه ڏينهن توهان صبر ڪيو. جيسيتائين مان شهر وڃان پوء ڀلي وٺي اچجانس. مون کي ته سمجهه ۾ ئي نٿو اچي ته توکي ضد تان لاهيان ڪيئن؟ دل ته چئي ٿي ته مان بر منهن ڪري هليو وڃان. تون هتي ويٺي هج، هوء هتي. هاڻي جلدي ڪر، ماني لڳاء ته آئون فريش ٿي اچان ٿو. جلدي ڪر. يار ملهار تنهنجي ڳالهه به مون کي سمجهه ۾ نٿي اچي. جنهن مهل تنهن مهل ڀڳو بيٺو آهين، نه وقت ڏسين ٿو نه مهل. تون وقت جي ڳالهه پيو ڪرين. منهنجون ته راتن جون ننڊون حرام ٿي ويون آهن. ڏينهن منهنجو بيدار پيو گذري ۽ اهو فقير انڪار پيو ڪري ته مون وٽ ڪا به ڇوڪري ناهي آئي. ۽ تون چوين ٿو ته راڻي ان وٽ آهي. هاڻي تون ئي ٻڌاء ته مان ڪنهن تي اعتبار ڪيان؟ ڪوڙو آ. مان انهي درگاهه تي راڻي سان ٻه ٽي چڪر ملي آيو آهيان. دلبر، ڇا راڻي توهان سان اها ڳالهه ڪئي هئي ته منهنجي مستاني ان فقير وٽ رهي ٿي؟ راڻي مون سان ڳالهائيندي نه هئي. باقي راڻي کي مون فقير سان الائي ڪيترا چڪر ڏٺو آ. جيڪڏهن راڻي درگاهه تي اچي ٿي وڃي ته مزار ڪجهه ڏينهن تون درگاهه تي رهه نه. اتي ڪاٿي ڪنڊ پاسي سان لڪي ويهي رهه. راڻي اچي ته تون ان سان ملي وٺ. هاڻي مان وڌيڪ انتظار نٿو ڪري سگهان. دلبر، تون ان فقير کي چئه ته مون کي منهنجي مستاني سان ملائي. فقير مڃڻ کان انڪار ڪري ڇڏيو آهي. هاڻي جيڪڏهن اسان فقير جي مٿان زور رکنداسين نه ته مون کي اهو خوف آهي ته ڪٿي هو راڻي کي ڪنهن ٻئي طرف نه ڪڍي ڇڏي. ان ڪري منهنجي اها سٺي صلاح اٿئي منهنجا ڀاء ته تون درگاهه تي وڃي لڪي ويهي رهه ۽ راڻي جي اچڻ جو انتظار ڪر. دلبر هل، هل فقير جي منهن تي ٿي. پوء مان ڄاڻان، فقير ڄاڻي ۽ منهنجي عشق جي منزل ڄاڻي، منهنجي قسمت ڄاڻي يار. جيڪڏهن چئين ته مان فقير جي منهن تي ٿيڻ لاء توسان گڏ هلان. ان سان ڪم اڃا خراب ٿيندو، ٺهندو نه. تون وڃي اتي لڪي ويهي رهه ۽ راڻي جي جاچ ڪر. جيڪڏهن توکي راڻي نظر اچي وئي ته پوء ان فقير کي ڳالهائڻ جي واٽ نه ملندي. ٺيڪ آ، مان ڪجهه ڏينهن انتظار ڪيان ٿو، پر مون کي منهنجي مستاني نه ملي نه، پوء توکي. فقير وٽ هلڻو پوندو يار. سائين توهان اچو ويهو نه. ڇا ڪيان سائين، توکان سواء منهنجي سرهي ئي ڪانه ٿي بانو بيگم. سائين جيڪڏهن مون کان سواء توهان جي سرهي نه ٿي ته پوء پرچائڻ ۾ ايڏي دير ڇو ڪيو؟ مڃان ٿو ته اها مون کان غلطي ٿي وئي آهي بانو بيگم. چانهه پيئندؤ؟ مون پنهنجي لاء ٺاهي هئي، اڃا پيتي ناهي. تو پنهنجي لاء اها چانهه تيار ڪئي آهي. مان ڪيئن ٿو پي سگهان بانو بيگم؟ مان پنهنجي لاء ٻي تيار ڪري وٺان ٿي نه. نه نه چانهه تون پي، پي چانهه. منهنجي هٿن جي چانهه توهان کي نه وڻندي؟ نه نه اهڙي ڳالهه نه آهي. ڀلو ڏيو مون کي، ڏيو. بانو بيگم مون کي اهو ٻڌاء ته ڇا تون ڪاوڙ ڇڏي هاڻي مون سان گڏ گهر هلندينء يا نه؟ سائين مون ڪاوڙ ڇڏي، مان توهان سان گڏ هلندس، پر ادا ۽ ڀاڄائي شهر ويل آهن، اهي ٻن ڏينهن کان پوء ايندا. تيسين مان پنهنجا ڪپڙا لٽا ٺاهي ٿي رکان، توهان سڀاڻي اچي مون کي وٺي وڃجو. واعدو، هلندينء نه بانو بيگم مون سان گڏ؟ جي سائين هلندس. مان سڀاڻي رات ايندس، پر ٻڌي ڇڏ، مان تنهنجو ڪو به بهانو نه ٻڌندس، سمجهئي نه؟ ٺيڪ آهي سائين، مان تيار هوندس. وڌيڪ ڪچهري سڀاڻي پنهنجي گهر هلي ڪنداسين. مون کي ڪجهه ڪم آهن. دير پئي ٿئي مان هلان ٿو. ٺيڪ آهي؟ جي سائين. بابا سائين بابا سائين ڇا ٿيو بابا سائين بابا سائين بابا سائين ڊرائيور جلدي ڪر گاڏي ڪڍ همت ڪر بابا سائين گهٻرايو نه گهٻرايو نه بابا سائين ڊرائيور جلدي ڪر گاڏي چالو ڪر. جيجا او جيجا. ڇا ڳالهه آ سياڻي؟ ڇو ٿي رڙيون ڪرين؟ جيڪا ڳالهه آهي اها ٻڌاء. رئيس کي شهر اسپتال کڻائي ويا آهن. يا الله! يا الله تون خير ڪجان. سياڻي تون هي ڇا ٿي چئين؟ جيجا توکان ڪاوڙجي ته گهران ڪونه ويو هو نه؟ سياڻي هتان ته اڪبر خان ڪاوڙجي ناهي نڪتو. خبر ته اها ٻڌڻ ۾ آئي ته بانو بيگم سان ملڻ ويو هو. مون کي ته اڳي ئي شڪ هو. نه نه جيجا ائين ڪونه ٿو ٿي سگهي. بانو بيگم اڪبر خان جي مٿان ساهه ڏيندي آ. سياڻي تون هن ڏائڻ کي نٿي سڃاڻين. هن ڏائڻ کي مان سڃاڻان ٿي مان. اهو تون ٿي چوين پر منهنجي دل کي ڪونه ٿو لڳي. تون صرف مون کي ايترو ٻڌاء ته اڪبر خان هتان سڌو نڪتو بانو بيگم ڏي آيو جا ڪنهن ٻي جڳهه تي ويو؟ جيئن ئي جاڙي جي گهران ٻاهر نڪتو نه ته گهٽيء ۾ ڦهڪو ڪري ڪري پيو. ڳوٺ وارن کڻي وڃي اسپتال ۾ وڌو اٿس. پوء سياڻي تون اڃا به نٿي سمجهين؟ اهو تون ٿي چوين، باقي منهنجي دل کي اعتبار ڪونه ٿو اچي. حاجي، تون راضي ڪر نه بابا. پٽ وريام، او وريام، قهر ٿي ويو قهر. اڪبر خان اڃا ڪم لهي آ. ڇا ٿيو بابا، ڇا ٿيو؟ پنهنجي گهر مان نڪري ويو مائي بانو سان ملڻ. آ خود اڄڪلهه ته ماڻهن جا ڪم لٿا پيا. نه چاچا، اها ڳالهه يقين ڪرڻ جهڙي آهي ئي نه. امان نذيران، تون الائي ڪهڙي جهان ۾ ٿي رهين. اڪبر شادي ڪري آيو آ نه ته پنهنجي گهر واري کي گهر کان ڪڍي ڇڏيو اٿئين. ۽ جاڙي کان اها به خبر مان ٻڌي آ ته اڪبر خان پنهنجي گهر واري ڏي رپيو به نه موڪليندو هو. ۽ مائي بانو رپئي رپئي لاء هلاڪ ڪئي. ته هاڻي تون ئي مون کي ٻڌاء. ته ڇا مائيء کي انتر ۾ باهيون گهٽ هونديون؟ وريام پٽ! جي بابا. سڄو ڳوٺ اسپتال پهچي ويو آ. تون به پٽ وڃي رئيس کي ڏسي اچ، نه ته سڀاڻي مياري ٿي پونداسين. ٺيڪ آ بابا، مان وڃان پيو. پنهنجي ماسات شيرل کي ساڻ کڻي وڃ ۽ اتي پهچي فون تي حال احوال ڪجي. جيجا، او جيجا، هي مان ڇا پئي ٻڌان؟ ڇا؟ ڇا ٻڌي آئين؟ سڄي ڳوٺ ۾ اهو ئي هل لڳو پيو آ. مائي سياڻي، تون ڇا ٿي سمجهين؟ اهو ته مان سمجهان ٿي ته تنهنجي ڪيتري محبت آ اڪبر خان سان، پر ڳوٺ وارن جا ڪير وات بند ڪري؟ ڳوٺ وارا منهنجي لاء ڇا به پيا چون، انهن جي مون کي پرواهه ناهي. بس پرواهه آهي ته اڪبر مون تي شڪ نه ڪري. پر جيجا، اهو ٿيو ڪيئن؟ توکي ڪجهه ته خبر هوندي نه، ڪو اندازو ته هوندو نه؟ مائي سياڻي، مان پاڻ پريشان آهيان. مون کي ته ڪا به ڳالهه سمجهه ۾ نٿي اچي سياڻي. ڀلا اڪبر خان جو تنهنجي گهر آيو هتي ته ان کي تو کارائي پياريو ڇا؟ مان ته پنهنجي لاء چانهه ٺاهي هئي ۽ اوچتو اڪبر اچي ويو. اها چانهه منهنجي هٿ ۾ هئي، اها مان اڪبر کي ڏني. چانهه پي اڪبر ٻاهر ويو ۽ گهٽيء ۾ ڪري پيو. ڪٿي ائين ته نه ٿيو جيجا ته جنهن کير ۾ تو چانهه ٺاهي. کير ته جادو رکي وئي ۽ چوي پئي ته چانهه پيئڻ تي دل چوئي ته ٺاهي پيئجان. ۽ مون پنهنجي لاء چانهه ٺاهي هئي. باقي اڌ کير مان ته هو پاڻ چانهه ٺاهي پي ويا ها. مون کي ته اهو وهم ٿي پيو آهي ته اڪبر منهنجي ۽ زليخا جي جهيڙي مان بيزار ٿي ۽ انهي ڪري آخري چڪر هو مون سان ملڻ آيو هو. الله اڪبر جي سر ڏي خير ڪري. ڳالهه لڪندي ڪونه، جيڪا به هوندي ته آخر ظاهر ٿيندي. چاچو نواب به خوش نه ٿئي. اڪبر خان به ايترو جلد مرڻ وارو ناهي. مائي کي جي گهران تڙي ڪڍندو ته پوء مائي ڇتي ته ٿيندي نه. جيڪڏهن اڪبر خان پورو ٿي ٿو وڃي نه ته پوء هن بانو بيگم جا پير ڌوئي پيئجن. ادي هڪڙي ڳالهه ٻڌين، مون کي نه ٿو لڳي. هن کي گهر مان ڌڪا ڏئي ڪڍيو اٿس. ۽ ملڪيت مان هڪڙو روپيو نه ڏنو آهيس. ظاهر ئي آهي هانء جي باهه کان ته مري جان ڇٽي. سوچيو هوندئين ته هن جي سڄي ملڪيت مان پاڻ کڻان. ۽ ها پر جيڪڏهن اڪبر خان بچي ٿو وڃي نه بانو بيگم کي ماري ٿو تڏهن به اسان جو ئي فائدو آهي. انهيء ۾ وري اسان جو ڪيئن ڀلو ٿيندو؟ جيڪڏهن اڪبر خان کي زال پنهنجي مارڻي هوندي، اهڙي طريقي سان ماريندس جو الزام به هن تي نه ايندو. هڪڙي ڳالهه آهي ادا، جيڪڏهن هو مائيء کي ماريندو ته پوليس به اڪبر خان کي ڇڏيندي ڪونه. ۽ ايترو بيوقوف به ناهي جو جيئن ئي اسپتال مان نڪرندو اچي پنهنجي زال کي ڪکاري بندوق هڻندو. سياڻو ڪانء آ، ڇپڻو اٿو توهان کي خبر ئي ناهي، سورو منهنجو آ نه، مان سڃاڻانس. سوڍا، هي ڪيئن ٿيو؟ وريام، اها ته رئيس کي خبر نه. رئيس هوش ۾ ايندو ته توهان کي ۽ اسان کي سڀ خبر پئجي ويندي. سوڍا، ڀلا ڊاڪٽر ڇا ٿا چون؟ چون ٿا ته خطرو ٽري ويو آهي، الله ڀلائي ڪندو. الله سائين ڀلائي ڪندو. ڳوٺ وارن لاء فرشتو آهي رئيس. سڄي ڳوٺ جون دعائون رئيس سان گڏ آهن. الله سڙائي ڪندو. جيترا وات، اوتريون ڳالهيون. اسان ته ڪلهه کان وٺي مٿان بيٺا آهيون. هاڻي جڏهن رئيس هوش ۾ اچي نه ته خبر پئجي ويندي. اسان جي دعا آهي ته الله ڪري رئيس هوش ۾ اچي. پوء پڇنداسين رئيس کان ته ڪنهن جي مٿان ڪيس داخل ڪرايون، ڪنهن تي اين سي داخل ڪرائجي. پوٽا گهر جو مسئلو آ. توهان اسان ڪير ٿيندا آهيون ڪيس داخل ڪرائڻ وارا. بس دعا ڪيو مالڪ سائين رئيس کي نئين زندگي ڏني آهي. مالڪ ڀلائي ڪندو. صرف اسان نه پر ڦوٽا پورو ڳوٺ رئيس لاء دعائون ٿو ڪري. فقير سائين توهان اقرار نٿا ڪيو پر مان پنهنجي اکين سان راڻي کي توهان سان گڏ ايندي ويندي ڏٺو. محبوب سائين توهان جي اکين توهان کي ڌوڪو ڏنو آهي. مون وٽ ڪا به راڻي نالي عورت نه آهي. نه ئي ان عورت کي مان هتي وٺي آيو آهيان. ڏسو فقير سائين نه اسان راڻي جا دشمن آهيون نه ئي وري راڻي کي ڪو نقصان پهچائڻ آيا. محبوب سائين مون کي ڳالهه سمجهه ۾ نٿي اچي. آخر توهان ڪهڙي ٻولي سمجهندا آهيو؟ مان توهان کي ڪيترا چڪر چيو آهي ته مون راڻي کي ڏٺو ناهي. پوء به توهان منهنجي مٿان زبردستي الزام ٿا هڻو. دلبر، هاڻي تون ڇا ٿو چئين؟ الله ڄاڻي ٿو ته مان ڪوڙ ڪونه ٿو هڻان. مان پنهنجي اکين سان راڻي کي فقير سان گڏ ايندي ويندي ڏٺو آهي. مون الائي ڪيترا چڪر، الائي ڪيترا چڪر راڻي سان ڳالهائڻ جي به ڪوشش ڪئي پر. جيڪڏهن هاڻي فقير نه ٿو مڃي ته مان ڇا ڪيان؟ هاڻي هن فقير جو ڇا ڪجي؟ ملهار اسان ٻئي گڏجي آيا آهيون، تڏهن هي فقير سچي نه ٿو ڪري. جيڪڏهن تون چاهين ته مان هن مٿان پوليس چاڙهيان. هن فقير کي مان ٻڌائيندس ڪونه. باقي سڀاڻي اچي هن فقير جي مان پيرن تي ڪران. من هن کي. منهنجي مٿان رحم اچي. امان، هاڻي هتي منهنجي ڪا به عزت ڪانهي ڪا. سلطان ملهار ۽ گلو مون کي ڪتن سان گڏ ٿا کارائن پيا. جيڪڏهن توکي منهنجي عزت پياري آهي نه، هاڻي توکي هن گهر ۾ اهڙو ڪم ڪري ڏيکار جو اهي سڀ تو مان بيزار ٿي وڃن. جيڪڏهن امان توکي منهنجي عزت پياري ناهي ته بس پوء مون کي تون اجازت ڏي ته مان وڃان. هاڻي مان هنن ظالمن جا ظلم برداشت نه ٿو ڪري سگهان. ڏس امان ڏس، ڪيئن موهه مڪر ڪري دادليء کي ڀڙڪائي ٿو. امان، اهو موهه ڊرم هتان وڃي ته هيء ڇوري به سڌي ٿي وڃي. نه هي هتان ويندو، نه هيء ڇوري سڌي ٿيندي. امان، امان هنن ظالمن مون سان ۽ تنهنجي ڀاء سان ايڏو ظلم ڪيو آهي. بابا، منهنجي هوندي تون پريشان ڇو ٿو ٿين؟ رات گلو اچي پوء مان هن کي چوان ٿي. نه امان نه، نه، منهنجي دانهن ڪنهن کي به نه ڏجان. باقي تون هن گهر ۾ اهڙو ٻائيتال پيدا ڪر، اهڙو ٻائيتال پيدا ڪر جي اهي گلو وارا سڀ تنهنجي ۽ منهنجي پيرن تي هٿ رکي ۽ اسان کان معافي وٺي ۽ اسان کي چون هاڻي ته هلي پئو سهڻي نموني سان. بابا، هن گهر ۾ باهه ته اڳ ۾ ئي ٻاري ويٺي آهيان. هاڻي جيڪڏهن تون چوين ٿو ته ٻٻر ڀڙڪايان ٿي. شاباس امان شاباس، هاڻي اهو ڪم ائين ئي ڪجان جيئن سلطان ۽ گلوء وارا اهي ملهارا وارا. ڪنڊن تي پيا گيسيون ڪن، ڪنڊن تي. بابا جيئن تون چاهين ٿو تيئن ئي ٿيندو، پر اهو ياد رکجان هتان طلاق ٿيڻ کان پوء نه منهنجو نڪاح تون دلبر سان ڪرائيندين. هائو اما هائو، منهنجو توسان وعدو آ، تنهنجي شادي دلبر سان ئي ٿيندي، بس نه؟ بس رڳو تنهنجي رڳو هتان طلاق ٿئي ۽ 15 20 لکن جو رڳو داء هڻون نه، بس پوء تون جيئن چوندينء نه تيئن ئي ٿيندو.